السلام علیکم بے، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بے روٹی آنو، بھوک لگی نی بڑی سخت۔ آنی آں میں تہاڑے واسطے روٹی، خالی پہلے میں تہاڑے کولوں پچھی کناں نا، اے انگوٹھی تے پرفیوم کیڑی ماؤ نی گئی؟ پہلے مکی اس نا جواب دئی کننا، پھر اس تو بعد اگلی گل ہوسی۔ مکی ایک گل با، روٹی تاں تو منگنا ہی، تے ماڑیاں کچھ گلاں نا پہلے تو مکی جواب تاں دے ہاں۔ بے اس لے تس پتہ نہیں کیڑیاں گلاں کنی تے بہی جاسو۔ تے ماڑا سر اگے بڑا دکھنا پیا، میں بڑا تھکیا نا آں، اس وقت مکی روٹی دیو، میں کھائی تے سیواں۔ تہاڑا سر میں ٹھیک کرنی آ نا، تو مکی اے گل دس، اے پرفیوم تے اے مار انگوٹھیاں، اے کس واسطے جولیاں سن تے اے کس واسطے آندیاں نی؟ اے کیڑی ماؤ واسطے پرفیوماں تے انگوٹھیاں گھننا ہے؟ مکی تاں اج توڑی تو کدے نہیں آندا دتا کچے نا چھلا۔ میں تو وی 100 واری آکھیا بازار جانا منڈیا داتن گھنی اچھیاں، تو مکی نہیں کدے آندا دتا داتن۔ تے اے پرفیوماں تے مار انگوٹھیاں اتنیاں اتنیاں مہنگیاں، اے کس واسطے جولیاں سن؟ بھینو کی وی تو کدے کوئی شے نہیں آندی دتی، بھین وی بازار جی تاں آپے ہی گھنی۔ جلے تہاڑے کولوں کوئی شے منگسی، تو اس کی پیسے کڈھی دئی چھوڑنے، اس کی اے پرفیوماں تے چھلے تے انگوٹھیاں نہ آنی تے دینا۔ اے کیڑی ماؤ واسطے آنی تے جیبا نے وچ بیا نہ سی، اے پینٹاں نی جیبا وچوں تہاڑے انگوٹھیاں وی نکلیاں، تہاڑے سرہانے تلوں پرفیوماں وی نکلیاں۔ اے کہہ چکر چلنے پے؟ بے کوئی چکر نہیں چلنے پے، نہ ایویں فضول گلاں کرنے آ کرو۔ تساں کس تے ایویں پھلورنے رہنے ہو چیزاں؟ پرفیوم ماڑی اپنی ہے، تے اے انگوٹھی میں کسا کی گفٹ دینے واسطے آندی وی، کوئی چکر شکر نہیں چلنے پے۔ ایویں نہ فضول سر کھایا کرو۔ تے جاؤ میں تھوڑے کپڑے بدلائی نا، تے پھر تساں نال باہر اچھی تے گلاں کرنا آں۔ جاؤ میں کپڑے بدلان لگا آں۔ کپڑے بعد وچ بدلے آں، تے بجلی گئی اٹھی، پکھا ہوئی گیا بند۔ تے اتھا باہر بیڑے وچ آ، میں تہاڑے نال کوئی ضروری گلاں کری کناں نا، پھر اس تو بعد۔ پہلا باہر بیڑے چ آ، نہیں تاں میں بڑا دنگل باساں، اتھا بڑا کمسان کرساں۔ جلدی باہر بیڑے چ آ۔ السلام علیکم ماسی، کیا حال ہے بالیو؟ بڑے دڑیاں بعد آئی ماسی ہور دسے، میں آکھیا جاں ماسی ہوراں کی ملی اچھاں۔ ماسی کیا حال ہے؟ وعلیکم السلام کشور، تاں میں ٹھیک ہاں۔ بڑے دڑیاں بعد تو وی نظر آئی ہے، تاں بو اتھا مکی تھوڑی جی نا اس منڈے نال گل کرن دے۔ ہاں منڈیا بول، اے کس کی دین جلیا سے پرفیوم تے کس کی دین جلیا سے انگوٹھیاں؟ دس دس مکی جواب دے، ماڑے کول اتنا فضول ٹائم کوئی نہیں، ماڑا سر اگا بڑا درد کرنا۔ دس مکی کون ہے یہ؟ اے ماڑے دفتر وچ ایک کڑی ہے، میں اس کی پسند کرنا آں، میں اس نال شادی کرساں، ٹھیک ہے؟ اے میں اس نے واسطے جولیا سی، تے ماڑا رشتہ اس نے واسطے گھنی تے جاؤ، او مکی پسند کرنی تے میں اس کی پسند کرنا آں۔ تساں کی میں دسنا چاہنا سا، لیکن تساں کی آپے پتہ لگی گیا۔ تساں اے جیڑا فلورا فلاری کرنے ہو نا ماڑے کمرے وچ، اس نی وجہ تو ہوئی تے تساں کی آپے ہی پتہ لگی گیا۔ تے ماڑا اس نے واسطے رشتہ گھنی تے جاؤ، تے میں اس کی واقعی پسند کرنا آں۔ تے کیا نہ بولیا نا، تو میسنیاں آنی سے ماڑا بھرا نی جیا۔ تے کیا بولیا نا، تے پسنداں شسنداں نیاں شادیاں نہیں اتھا ہونیاں۔ تہاڑا بیاہ ماسی نے گھروں ہوسی گئی، ماسی نے گھروں۔ میں اتھوں تہاڑا رشتہ منگیا نا۔ اتھا میں کسا پسند آلی زنانی کی نہ اچھن دینی۔ اے زنانیاں، اے زنانیاں پہلا پسند کرنیاں تاں بعد وچ تکنیاں، جلے تھوڑا جہا اس نے کولوں پیسہ مکی جا تاں مارنیاں لت تاں اگے کسا ہور کنی ہوئی جانیاں۔ اے شہراں نیاں عورتاں۔ نہ، نہ، میں اتھوں کتی وی اپنی ماں بھینوں نی کڑی، ماسی نی دھی ایسی کشور سن، اج کل نی لاد کس طرح منہ پھاڑی پھاڑی تاں آخنی، اساں پسند کرساں۔ کہڑے پاسوں پسند کرسے؟ میں تہاڑا رشتہ کیتا وا، بھاویں ایں کر تاں بھاویں ٹی کر، تہاڑا رشتہ ہویا وا۔ اوہو، خالہ نسرینہ نی کڑی، کدے زندگی چ نہ سوچیا میں اس نال بیاہ کرساں۔ اس کی تاں گل کرنے نا کرتوت نی، اس کی تاں گل کرنے نی جاچ نی۔ او شہراں وچ اچھی تاں اتھا او شہراں نی زندگی گزارسی۔ اس کی تاں گل کرنی تاں منہ وچ دس رچھنی بو، تاں تھکاں جلا گل کرنی تاں تھکاں نا چھٹا سارا منہ نے اوپر پینا۔ تاں نسوار اس نے منہ نے وچ ہر ویلا رہنی، تاں دند اس نے کھیئی نال بھرے وے، ہیں؟ تاں بڈھی آ ماڑے کولوں، او بڑی آ دور، تاں میں اس نال بیاہ کرساں۔ کدے سوچیا وی کوئی نہ کہ میں اس نال بیاہ کرساں۔ یہ میں نہیں گیا کرنا اس نال بیاہ شیاہ، جس نال مرضی کرائی چھوڑو اس نال بیاہ، ماڑے کولوں بیاہ میں کرساں۔ رشتہ تساں ماڑے کولوں پچھی تاں کرسو کہ میں اس نال کرساں، میں بالکل نہ کرنا۔ میں اسا کڑی نال شادی کرساں، بھاویں جو مرضی ہوئی جا نا، میں اسا نال شادی کرساں کہ اے ماڑا فیصلہ ہی ہے تاں پتھر پر لکیر گئے۔ بکواس کرنے، مطلب میں اندر سرا نے وچ جتیاں ٹھوکے، پتھرے پر لکیر گیا، تو جیاں ہی نہ ماڑا پیو ہے، فیصلہ تھا تہاڑا چلسی، میں مارساں جتیاں سرا نے وچ۔ ہاں، تس کیسے اس نے پیچھا پئی گئے ہو؟ پہلا تس ماڑے پیچھا پے رہے ہو، مگی نہیں یہ کرن دتا کدرے وی، ہیں؟ تے مگی بڈھیاں گھر اتھا بالی چھوڑیا یہ، اتھا نہ دینی، اتھا نہ دینی، اتھا نہ دینی، اتھا نہ دینی، ہیں؟ تے اج تساں مگی وی بڈھیاں گھر اتھا بالی چھوڑیا۔ چنگا بھلا اس پھوپھی نے پتر آخنا سیا، میں تہاڑے نال بیاہ کرساں۔ تے اج اس پھوپھی نے پترا نے چار بچے، تے اس نے بچے وی جوان ہن، تے تساں مگی بڈھیاں کری، تے اج اتھا بالی چھوڑیا، تے اج اس نی زندگی نے مگر پئی چھوڑیا۔ اماں خدا نا واسطہ یہ، اے تکو، اس کی کرن دیو اپنی پسند نال شادی، اس کی وی نہ ماڑے ان طرح بڈھیاں کری چھوڑیا، چھوڑی چھوڑو اس نا پیچھا، ماڑے نال نیاں ساریاں نے گھر چار چار بچے نے، جیڑا بچے کنی تا خسم کنی تا ماڑے کولوں لنگھنیاں، میکی ساڑ نہیں پینی، ماڑا نہیں دل کرنا، ماڑے نہیں ارمان کہ ماڑا وی خسم وے، ماڑے وی بچے نے، ماڑا وی اپنا گھر دار وے، ہیں؟ اج تساں میکی اتھا بالیا نا، جڑا آئی سی کوئی رنڈا چھٹڑی آئی سی، تاں او وی کوئی سوادا نا نہیں اچھا لگا۔ او وی اگا زنانی کی کٹی کٹی، ترے ترے زنانیاں جنہاں چھوڑیاں نہیں ہونیاں، او آئی سن، ہیں؟ تساں ماڑی زندگی تباہ کری، تاں اج اس منڈے نی زندگی پچھے پئی گئے ہو۔ اماں خدا نا واسطہ یہ اس بھائی کی بیاہ کرن دیو، اپنی پسند نا کرن دیو، چھوڑی چھوڑو اساں نا پچھا۔ بالکل صحیح آخنی پئی آپا، تساں اس نے جوڑاں وچ بیٹھے ہو نا، ہن ماڑے جوڑاں وچ نہ بیاہ۔ میں تاں اپنی پسند نال وی شادی کرساں، بھاویں میکی تو گھروں باہر کڈی چھوڑو، میں تاں اپنی پسند نال ہی بیاہ کرساں۔ ہائے، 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 تہاڑی دھی نی تے اتنی زبان کیا ہے؟ یہ کیا بنسی مڑے؟ قیامت آئی، قیامت آئی ٹھیک ہے، قیامت، قیامت آپ دسنی پئی میں آئی سی ہوں۔ یہ تک دھیاں پتر بنکارے گئی تاں نے بیاہ کرساں۔ دھیاں پتر بولنے نہیں اج۔ سننی پئی ہے کشور، تک ماڑے دھیاں پتر کس طرح ماڑے پر الزام لانے پئی۔ میں اجیر مری گئے سن تاں میں 27 سال نی بیوہ ہوئی گئی سی۔ انہاں دوواں پچھے ہوئے تاں میں بیاہ نہیں کیتا۔ اج تک کہ ماڑے دھیاں پتر ماڑے پر الزام لانے ہے جی، اماں، اماں تو نا ساڑا بیاہ ہوندے نہیں۔ کیاں اماں رشتیاں آلی مائی ہے، اماں رشتے کرائی ہے۔ یہ تاں اللہ نی طرفوں جوڑ نہیں جڑیا نہ ہونا تاں مڑی ماڑے متھا لائیے۔ اس لادی نے پچھے ہوئی تاں میں اپنی زندگی تباہ کیتی۔ اتنے اتنے رشتے آئے ماڑے واسطے، 101 ماڑے واسطے رشتہ آیا، لیکن میں نہیں کیتا۔ کچھ تاں خط بھی لکھے بھی کی، کچھ فون بھی کیتے، لیکن میں کسے نال نہ پھسی۔ کہہ ماریا، اس لادی نے پچھے ہوئی تے میں کہا ماڑی لاد جڑا ہے نا پرائے پیو کولا جاسی تے خجل ہوئی جاسی۔ تے اے لادی تک کشور ماڑے نال کیا کرنی پئی ہے؟ اے آنے اماں دونوں بیاہ ہوندے۔ کھل کھل میں تہاڑی دھی کی سمجھانی ہاں، نہ رو، اے نافرمان لاد گیا، دوزخی لاد گیا۔ میں سمجھانی ہاں تہاڑی دھی کی، تکیاں میں اس کی دسنی ہاں نہ پتہ۔ ابڑیے، بالکل ٹھیک آخنی ہے تو، تہاڑی ماں بالکل تساں نے بیاہ کوئی نہیں ہوندے نہیں۔ اس زنانی کی پتہ نہیں تساں بچیاں نال کیا دشمنی ہے، اے نہیں کہ تساں نے بیاہ ہوندے نے۔ اپنی مرضی نے بیاہ کرو، عمراں جانی ہے نہیں، اس زنانی نیاں گلاں نہ سنو، اے نہیں کہ تساں نا بیاہ ہوندے نہیں۔ کرو، کرو، اپنی مرضی نال بیاہ کرو۔